سلام تانا ننابزلكم ويبصحكم زتخبر خنن زخبركم من تخطاتلتي لازا تغرينيا نولومي اوانا وزعوات الدرخنا مس اكلات امرارحا محبر صلال سيفيل محبر سب معراب تግራይ زسنادا ناي تحستو كتكتاتلو بخبري عدينا لنا سنه غزي مخورات علماتنا كوع بسلامنا استدينا مصاخم مستمع جمرتا الا ليكوننا سمخاتمن حلافنا سرحتكم ያው ሹመይ መምህር ምስድና ዞሮ ይባል መካሄድ ስራሕ ጽላል ሲቪል ማህበረሰብ ምዕራብ ትግራይ ስመይ ሙዝ በርሄ ይባል ኣብ ጽላል ምክትል ስራሕ ፈጻሚት ያው ለዛ ትግርኛ ንዝገበርኩና ዓድመ ድማ ከመስግን ይደልብ የቀኒልናሞ አጋይሽና ከምቱ ዘላሎይና መምህር ምስግና ዞሮ አካሄድ ስራሕዮም ሙዝ በርሄ ድማ ዶክተር ምክትል ፈጻሚ ስራሕም ዝኾን ዘሎ ሞናፍቶም ሕቶታትና ንመታውስቲ በመምህር ምስግና ክንጅምር እዚ ማሕበር ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ንምንታይ ዕላማ ይተጣዩ ያው ጽቡቅ ያው ካብዚ ምስረት ያው ናብ ከባቢ 2 ዓመት ገይሩሎ ያው ከምስረት ከሎ ናይቲ ከባቢ ማሕበረሰብ ወይ ድማ ተወለድቲ ናይቲ ከባቢ ካብ ዝተፈላለዩ ካብ ዲያስፖራ ይኹን ካብ ውሽጢ ዓዲ ብምዝራብ ተጣይሹ كتايش كله استفلالي علامات حزي تبكيس هذا مستحججت من نازل له تسجل في اللي معرض تجري تفنقلوا تسديدنا استفلالي كهابي سبتين زل هزبينا مسرته ونجرت وتتحجز المفتاح كأودما أفلت أودما استفلالي نايت هزب تسجل استفلالي دمس المخان يتعيشوا مالتي سلزي كم زفلت ياو تهزبي تحجز له خنتات تعال نشجع خنتات زلنا هذه دما مسرتها وتعيز بحالو حبيتي تسعنتات كجبر كم تتكال ناي تهزبي حلافنة وسيدو استفلالي حجزات يكون استفلالي ناي حويت صراحتهم كسرح استفلالي سلطناتهم كأودما نمملاسون كسرح كمستمل السدما داغم حويتهم كسرح يتي وانا انت تغيروا مالتي دكتور تصون هتبابنا ممر صبو صلال كمسرتلو يا بمجمره همتي سغناز بلو بتولدتي معرب بتلك عاكفتي مستيناي زنبر جنوسايد كنتات مستفالي بوتا استفانغله تي ግለሰባት ይውተ መስሪት በናይ ዲሌት ግለሰባት መስሉ መጀመሪያ በስተፋሊ አብደገ ዘለው ስፔሻሊ በቢ ውልቅና በቡልቁ ሰቢ ሕግዝ ነይሩ ሲዲ በቡልቁ በተለፍት ጆኖሳይድ ዋን ድሕራይን ምንታይ ከም ማሕበር ዘይ ታኪምና ዘይ ንሰርሕ ዝብል በዋናነት ጽላል ክስተ መስረተሉ እስተመዛበለ ህዝብና ናቦቱ መምላስ አው ተጽዕኖ መፍጠር ብዝብል ተወጥቷን አንግሩ دونك هذا كم تي مسجنا زول خوينه سلازي تي تسعنا فتيركا تهزبي كملس أم مقباري تي علامه قرم تي استمزا الهزبي مثلا لما ربط كملس حسا أميتهم لهم بدرجة تقرأ كنور يخلنا نرجع بدو استمزا له ما هلا استمزا له سمين معرون في الله أفتنا مجمرة رجز حزته بيسو زلوا ناي معرض كوهم ناي والسنة بيلهم معرض تقرأ تقولوا صدماتون بدرجة تقرأي الرأس هنا نمتى صلال محبرسة تقرأي لين بعد أي حسوكم لي السبرمية تي بسرعة أفتح علامة أفتح ياو شم كنا وصل زلنا بتلك عام تزول كامل جمرة دكم عرفتي الناس اللي زبلنا ينبر أفتح وانا علامة تمازبلاي حزب التقرأي يزول بك بسرعة تمازبلاي حزب التقرأي يكونس قداي تمازبلاي ناي تمازبلاي ترحز يكونس ناي كل سو جين سينرجين سريحين حجم مسكول المحورات كابسفالي تاي بدو ولا سبيشالي مسنا ناي مورا اكاوي نرخبينا بمرخمتن حجم معرب حنت صلال ترح زي كونتس سيفيل محبرسه والكايت من زبار له ناي معرب فوكس كلام صار سو انه كله زما اخلي سيلنا تاشم ياو دكي اما سسرزا دكي معرب سلازغنا ترحينا تا شميم الامر قرمسكي ممر مسكنا بمسرتهم غميتهم لهم علاماتات زاقي تاي وقينا طول خم محبر هو ياو سكا حجي كم تعنتوين قلت نورنا علامات حزي
بوانانة تفتي هزبي كملس تفتي سعر زقبر زلة مالك سلازبزي استفلا لي سلام سلفي استفلا لي مجلسها نتهزو كل بزح نقرات ناقورة مسي تكال مالك سلازي ولا أنا عالم لخون استفلا لي مجلسها نتهزو كله أفتهزو في زلو قفعتات والمسارات غيره في الله مستحجي ناي تخبابي ناي قام غيار بقامكو ناي زي مهار بلاس እንደገና ብፍላይ አው ዘሎ ህዝብናው ኣብቲ ኣብ ምዕራብ ዘሎ ህዝብናው ብጣዕሚ ይሳቀ ዘሎ ማለት እዩ እሱ መሰረት ጌርና ናይቲ ህዝብ ድምፂ ኣብ ምስራሕ ኣብ ዝተፈላለዩ ህዝቡን 10 ሓሪስ 13 ዘሎ ሰልፎን ሰልፍና ካብቶም ክንሰርሖም ሒዝናዮም ዘለና ቅድሚ ሕጂውን ከምኡ ዓይነት ስራሕትና ስራሕና ኢና መፂና ማለት እዩ ስለዚ ዋናነት ህዝቢ ከመይ ምለስ ክንምለስታት ንገብር ኣለና ዝብል ዝተፈላለዩ ማሕበራት ና ብፍላይ ምዞም ጥምረት شوعة محرز بالله مساعتهم حبيرنا استفلا لي سرحتنا سرحنا إلى مزينا مالت. إشي هم ندحر صريحهم في الليل ما الكلي لألاوي جزء تجري مملاسن استمزاولوا وجنات مملاس أبسدت زلوا وجنات مملاس أو وشتي أو أخوينمون بتوم جبيتهم للو حتى تصدم لو صحم للو وجنات زيهم صدماتهم كلك فتح نما حبرسوا عالم قريبهم تجبر من السرخيهم. كم زولو احنا سيفيك محور لنا كم سيفيك محور تودينا نسرح تي وانا سرعنا عجتي ادفوكيسي مقبار دي كم تي استوهاونا تي سرعنا علفنتون سو كم تستوهاله فوكسنا ون افتينا انترناشنال كوميونيتي فوكس جرنا نسرح او بتلي كافتنا فسامت حجست وصلنا بدق افتي مخاتون عبي سرعات سرحزنا وروح جونا وبتعمل كاسي سريع سو زخونا نقدر كوستلو دبدابي immediately ناوية نيتو ناكلن إمباسيتات نيتو سبيشال إفتي معراب تقرأي زي مسرات بتو أزول جزء بس حجنو سايرون بس أجمع ريبورتو ناقبرنا تانينا هنا حجي تي نستطرح لكم زول حجي بس حجي تي أب معراب زقبر ولا نايم أخلاي منقستي بقوا عند تشم كيرو بو يسوع مكالك يوان بو تمرتي بيتات تمرتي مينستر مزياتو مربوزة immediately دبدابي نوسه مجلس ون نبنا ولا أزيز بحال officially ملسي أي نركب جن بيانس consider يكبر اللوز بالتحساس ولا ناتي جن زيرو كترية اللها كم بتلي بتي نحن مسرتنا له حزبنا خملس سكافجي أبصقة مكرا تنكي زلو سو من جبر ملسي لنا الكاونتوس من جبر ملسي لنا جبر ملسي تزولوسي سخونا جر كرنيرنا أب تكبرون كرنير سو من جبر ملسي لنا جنت نحن حجون ياو مزرابيو مكلاحيو كاو وتات الهريتين بل I hope حدا معلتهم سمعنا consider نقبل ياو تسمعنا حزبنا خبلس مالتي قرم مسكي مس مملاس تمزابلتي لو ألاو مريت تقرأي في الليتناي معراب مملاس تسددوا قناتون زي أمنا بطو ترقاقا مزرو يمو كملسو توايل تسفاتات توايو نيرو زاقير قلنا يتتقبالي زي بنات قاتهم خم صلال سبيل محبر السمعرات تقرأي نايما قدلتي لهم قميتهم دمتهم تقوين زي تملس صبغ ما ياو تي برقت بزحات تسفاتات ناتو هوانا مسكي كاوز كتم أكلات مالتي لأن سكاح حجي كنت عنتو يزبهال زنارة سكاح حجي استفدت سمعنا قرينا ياو حزبنا يعلق يبتن يموت يزرلا مالتي سلازي برقت نحنا أفتو على بروتيراي تي وانا انتنا سلازي تحتتون السنة تم أفتو على بروتيراي استفرارو مع أكلاتي خنياتو نحنا كنملس زفروا مع أكلات فلتاتي لذي نحنا نحتت نتوم مفتوح لبريتوريا فريمهم فتصموا زي كالو أكلاتنا صرتوا تعنون نسينا أنت نجبر مالك سلزي تحتت نجبر أفتوح لبريتوريا تفراروا مع أكلاتنا تحتت نجبر كم تكال مالك بسرون كل جزء تزعنا نجبر كلنا ولا بستفلا لي سلفتاتنا طريقهم وعلى بريتوريا تجوري الذين أفتوعل كمل ليس له كل إذا توعل على لين كالي نجار خوينا مالتي الذي كالي مداتي زي الحزيز نات أفتوعل سلازيله كل ما حرس علمون توعل كاتيجورينا دفيت نجبر زي النمل الذي زيادة تنين أبزي I think سلكا كنت لبلكا زيو بال إنه شيء خبرني تي نمتاز زي تكبر زبل
ጠቕላላ ሕጂ ናይ ተመዛበላይ በተለይ ናይ ተመዛበላይ ምንታይ ናይ ዓዱ ዘይተመለስ ስፔሻል ናይ ምዕራብ ከዓ ልዕሊ ሕጂ ካብ ብዙሕ ቦታታት ተመዛበሉ ግን ዝበዝሐ ከም ዞባ ሙሉእ ማለት እዩ ዝፈለሰን ኣብ ትሕቲ ፀላኢ ዘሎ ጉዳይ እዩ ኣነ ክሪኦ ዝደሊ እቲ ኣብቲ ጆኖሳይድ ኩላትና ከም ትግራይ በፂሕና ብድሕሪኡ ክንደይ ጦርነት ውዕሊ ፕሪቶሪያ መፅኡ نحن حاجة وعلى بريتوريا مستفرمة كن من اللي لنا عبي تسفاني رنا بق immediately المستفرمة تاو ريناون تي تلاقي كافت حيد وزن برا كاس كاب صلاة الخلي قالوا بس حنيرو بتوع المسرات وزيو قيدو عدوا لغيو شراء لغيو بزيو قيدو افتحوا مرة مسبسة تطويل أنا ما دنقت نيرو وتخوينا بتاو علس زي نملس نيرنا تاو علس تايديا نابز بقولوا بس حاجة زي ديتيلو ناين فولتن افتو علي دو زخونه ነገር ተታሕዝና ዶ ወይስ ታገርና ሓደ ሎ ኮንቴስት ዲራ ገለገለ ዝሉ አይ ዶንት ኖ ሶ ዲቴይል እንትሊብለኝ ግን ናትና ሕሞራ ያው ምዕራብ ስፔሻሊ ትግራይ አካል ትግራይ ብስሩቅ ትውዕል ፕሪቶሪያም ቅድሚ ጦርነት ናብ ዝነበረ ክምለስ ለዚ ግን በቲ ውዕል ፕሪቶሪያ አውጥተን ባሉ ንሱ ሓደ ዓቢ ሕቶ اوكي تبع بريتوريا ون او افتي قميت وزلهم توسكنا زول حجي تاي خيان تنوع بريتوريا قالو انك فصما استفالا كباتل حنتي تا مبلاس تمازولتن محاسل على ونتن الله كليرلي بتلي مسم مبلاس تمازولتي ارتيكل بلان بتترايو بوانا نتحلفنت نتي فيدرال منغستي افتي وعلي بقى تمازولتي ناي مبلاس مور نتي فيدرال منغستي توبايو تاوتي وعلى بريتوريا مونغو فيدرال منغستين ياو ودو حوحات نيرو ودو بيتي وعلى بريتوريا استمسرت غزو منغست هات وعلى كفصمون استابلش كوينه مالت حجي دين كلهم ايفصمون زلو وعلى بريتوريا تاي حجاو احنا خمتكل ستيل كنملسون نخيل توعلى بريتوريا تفصمون كيتشرفت تفصمون طرح لنا يوم تسفاون سلازي قرضنا بسرو انت ناي معرب تاريخيو تي صاتمون تفولتو تفونهم تسفيح زخونه ناي بعد جو بوليتيكال مينينغ لو ياو بتي ناي مشاعريا داو السوداني داو مسكلنا محراوني داو صوتي اكتي ناي دغا حيلي او يلو سو عسو عبي تصنو ابزلو خوينو جن بتي على بريتوريا ان خير ملس ولا حج معلو انا سي نشرن خدلنا نعدوان خدلنا حكي نحن وراك ماني خلكل نسيله باس غير زي كده اوتوبس غيرس تاتكز شجيره زي كرتيلكا كيده كلنج من هالكلني فلتي او تكززو دو غلدو مريتنا بمولو تتحيزو بو غزاوتنا حرشانا او زلو صلاين فلتينا سو ستريت مسالكا من كم تلكا زلو ياو سومون بناي فيدرال منغستي افروطي مو زلو سو برايمرلي فيدرال منغستي كتونا تزخيلون كناتو نخيل نيرنا جين كتونا اي كالن ديليتون يولو نمنتا ايزي خوينو يحكي زي كون جن بتعولت بتاريخين ملسجن ابزناي تግራይ ዘሎ መሪሕነቱን ያውቲ ንሪኤና ሁላትና ንሰሙን ወላት ፕሪቶሪያ ይቀመጥ ነበር ስለ ጉዳይ ተማዛበልቲ አይኮነን ዘሉት መሪሕነት ከመሪሕነት በቲሆን ሳይድ ዘሎ ሶትናይ ትግራይ ሕማቅ ትናይ ፖለቲካ ስፔሻል ሕማቅ ተጣይሙ ውዕሊ ፕሪቶሪያን ከይፍጽም ዓብይ ተጽዕኖ እናገብሩ ዘሎ ፌደራል መንግስቲ زياتهم يوم حجة تحت ناوشتنا خلنا نسألنا تمارحنا تحت هاي ونياتون فلتنا عامن يروت أفتنا خطأ إني ولا بدق نمبر رينا حزب حد خوينسي تي زنورة أنت تطوب بلوي سو نحنا وانت ما خطأ ستة نمبر ما أتنا يرنا تي حد النت وانتزل نسوت حنشيش بمن تناي مرحنا تجري زنورة ولا بعلم نجرمنا سسمع على تجله تأكيد ناس اللي تمازولتي ولا أنت مع التجارب ما ينفلت لي سو ولا بتصحى في كم متجين قداي تمازولتي كلمات بايو تي ناي حدنت ناي تجري خم تقول لك عزنور ولا بتدياسبورا دي بزين عدوش تي زنور حدنت بسلزل حلها توعلي بريتوريان خي بسم مشو كنا تتفصيل وزن فيدرال منغستون من فصام فعلا سو نزيوم حتى تنقبر إن أديشن كان إحنا بتي بإنترناشنال ونسل نسرح على ما كف كوميونيتي متعمد حتى تينا نقبر بتليتهم زفارة رومو نساتو مسيك كفرم كفصم بريجر كفوتر نيروم نساتو ميكونن ولا حجون نعاتهم من دبداب بين صحفينا كم تكال أفرارينكم وين إحنا جين موتلنا سنتت لنا سلزي صاتكم أفتنا هدنا سنتت وقصيلن زمتنا غيرون تحت تيهم ناولناون كل جزء مجلس نوصينا إيميلون الأخير سو بزح ناقريو كتاو توريد كون أنون كم بزبين متاعي
حد خوينا حزب زي حزب حد نوتي من الله شو بقى نبوز احنا من individual ونتوردها هاب بوليتيكا ودوات معلن هاب حد جيرنسي أبز تخلط جيرنتو يزدلي بريشر تزفصل يعني لاش كناتو نخل نرنا جين يزي بزي مفصامو تي بتليت لاي بوليتيكا كونتات ما أصله زخنا نتودا نتسبيك محور نتهز بتعمل شلون زلوا زيتات زي فوترو قداينا نحنا زين من الزلنا أو زي وين أنصرح زلنا قرموا أمتيهم ولا لهم هم محور رسب فرمتوا على بريتوريا أم تحت التنزي في الليل ما الفيدرال تفرم له بتقراون واحد وين الفرمة له لا توم الفرم أكلات لا تل الفرم أكل بنات قراين مستلنا جزاو محدراون مسو توجزاو شلو نجزاو محدرات قراي تايلهم حتيتهم تايم لاش توايبكم الفيدرال خلى أروحهم حتى له تايم لاش توايبكم توم الدرادر تخا كأم ترخوا تسفاوي دما فينك تايلو نتوم خلطت الدرادر تحيلتات له للدرادر حيل له أفس الدردر دما حدا إطوات نايدق إطوات كلهم مريت تغير لغيهم كوس عمر لهم تقميتي جن هم تبهذ له نايم حرا إطوات له ناي جوجل إساس وناي إطوات لداو بوتات مقانو تأساسيرو جنايت الأغا سازي ليوص حيلون له ما زال لا يتملسن سدتنيا ولا يتملسن أو له زون نفس قايل زين بالملكات بوشتنا نجمر تيلنا بوشتنا كحمك ملكته يلقبوا ناوشتي للو مرحنا تيلنا جزاو محدران تايلكو تمسيو اوت فيدرال فريم البال حيلخه خم محرس حاتيتهم تمسيوكم ادرادرتي كاو يوم لقناهم تباهيلهم قند ما لي تتغور مصعاتات لا تيوم نغرات اللور تايلهم هو ياو زي انت عنتو يزبح الزناره توم مدرادت بحال اكلات ያው ለምሳሌ ጊዜያዊ ምሕዳር ትግራይ ሓደ እና ጊዜያዊ ምሕዳር ትግራይ ካብ ዝጣሽ ብዙሕ ዕዋናት ገይረሎ ካብኡ ፍላይ ሕዚ ከዓ ኣብዚ ናይ ሕዚ ቀረባ ግዜ ተሓድሽ መሪሕነት ካብቶም ናይ መጀመርያ ኣጀንዳ ሒዝዎ ዘሎ ናይ ምላስ ጉዳይ ስለዚ ኣብዚ ተደጋጋሚ ንሓቶም ሕቶታት ኣለዉ እዚ ኣብ ምምላስ በቃ ክትምለሱ ኢኹም ጥራሕ እዩ ዝወሃብ ትመልሲ ለዚ ብርግጽ እዚ ኣብ ዝሓለፉ ነበሩ ናይ ምምላስ ኩነታት ባዕሉ ለምሳሌ ናይ ጸለምቲ ዝነበረ ናይ ምምላስ ኩነታት ብጣዕሚ ከቢድ እዩ እና ካብኡ ብዝሓሸ መልክዕ ሶስት ካኺልና ትምለሱ ኢኹም ዝብል ተስፋ ተዘይኮይኑ ካልእ ዝዎ ነገር የለን ብዙሕ ግዜ ንሓትት ኢና ኣብ ዝሓለፈ እውን ናይ ኣክል ሰልፊ እውን ከድና ነርና ቀረባ ግዜ ብስርቡዕ ብናይ ባዕሎም ሚድያታት ሰነ 30 ናበሉ ድሕሪ 3 መዓልቲ ድሕሪ 4 መዓልቲ ናበሩ ሚድያታት የቕርብዎ ነይሮም እዮም ስለዚ ተግባር የተፈጸመ እስካዕ ሕጂ ናይ ምኻድ ማለት እዩ ስለዚ ኣብ ተስፋ ጥራሕ እዩ ዘሎ ዘረብኦም ተስፋ ብቻ እዩ ትከዲኢኹም ብቻ ማለት እዩ ስለዚ ንዑ ኢና ንሕና እውን ሕዚ በቃ እቲ ማለት ብዝስሙዕ መልክዕ ምናልባት سعودي سمعنا يدونو جن قدمها بسمع ملكة سنة ثلاثة تملس يوم تبهلت له تاي تجبت أنا قرأت نير شايف تاي تعزيو بقى منم تايمو منم بقى سيلكاي كل جزيكو كومي يزبهل المخادس أبزي تجبت أنا قر مالت حجت ناي مخاد أفافنت نيرو تناي سلمتي تناي دو مملاسات تنات نيري ስለዚህ ካው ተወጊሶም ዘሃወይቲ ታይዝ ባህል መስለን ብልሕሪ ተخلፊ ደው ኢሉ ማለት ስለዚህ ትጭቡት ዝበሃል ቲ ናይ ጸለምትን ቲ ናይ ደውን ዝነበረ ካው ዝዘለለ ካሊ መንገዲ የለን ግን ካው ተወጊሶም ዮም ቲ ዘረባውን ዘምጽዎ ተደጋጋም ፍላይ ጫና ክንገብር ከለና ወላ ሕዝውን ጫና ንገብሮ ዘለና ዝኾነ መልስ ክውና ይኮን የሚልና ተስፋ ንገብርና ግን ሕዝ እንደሉ ዘለና ንሕና ንሱ ዘይኮነስ ብተግባር ዝምልከቶም ኣካላት ኩሎም ተዘራሪዮም ናብ ፍታሕ ናብ ኣክሽን ክመጽሉ ዝኽእሉ መንገዲ ጥራሒና እንደለ ሕዚ ማለት እዩ ከም ናይ ቅድሚ ሕጂ ቃል ብዘይ ተግባር ንቕበሎ መንገዲ ይብሉን ሕዚ ስለዚ ንሕና ክንከይድ ኢና እንደሊ እቲ ባዕሉ እቲ ፀገም እውን ኣብ ልዕሊና ወሪዱ ዘሎ ፀገም ናወስኸ ሕዚ ብጣዕሚ ኣብ ፀጋሚ ኩነታት ኢና ዘለና ማለት እዩ
ስለዚህ ትናይ ፌደራል ጉዳይ ከምታ አንተ ይዝባል ዝነበረ ብርግጽ እንድሕር ፌደራል ዝደሉ ኮይኑ ቀሊል ንምእታው ንዓና ማለት ከበድ ኣይኮነን ስለዚህ ያው ድሌት ዘለዋ ይመስለና እንት ናይ ፌደራል ሓይሊ ንዕኡን ኦፊሻሊ እንት ዝገብርናይ ነገር የለን ምስ ኮሙኒኬቱን ኣይገበርናን ዘለና ምናልባት ቀጻሊ ንገብር ንኸውን ኣይፍለጥን ግን እስካብ ሕጂ ዝገበርናዮም ብትትካል እንታይ ዝባሃል የለን ግርሞ ትውዕል ፕሪቶሪያ ይትመሰረትና ኢልኩም መቐሚጥኩም ኣለኹም ብኡ መሰረት ይውን ክትግበር ነይሩ ግን ኣይተተግበረ ሕዚ ኮይንኩም ድማ ተመዛባላይ ክምለስ ግዛእታዊ መሬት ክምለስ ስደተኛ ክምለስ ኣብኡ ዘለዉ ካብ ስቃይ ክናገር እንታይ ምቹው ኩነታት ኣሎ ትብሉ ንስኻትኩም እንታይ ተዓዘኽሞ ምቹው ሓደ ክልተ ሰለስተ ምቹው ኩነታት ኣሎ ላኡ ክንምለስ ዝብል ከም ማሕበረሰብ ዝሓዝኩሞ ዶ ኣሎ ዶክተር ሕጂ ተስፋ እንዲ ያው ተስፋ ሕጂ ንሕና ከም ተመዛበልቲ በቃ ኣብ ናይ መወዳእታ ኢና ዘለና ተስፋነስ በቃ ናይ መጨረሻ ማለት እዩ ታው ተስፋ ዝቆረፀ ሰብ ከዓ እንታይ ዝገብር ይፍለጥ ግን ስቲል ከም ማሕበር ተስፋ ኣይንቆርፅን ክንምለስ ኢና ዝብል እውን ተስፋ ኣለና ኩነታት ኣለዉ ከምልሱና ዝኽእሉ ምክንያቱ ትውዕሉ ኮነ ትውዕልስ ከምልሰና ይኽእል ኮይ እቲ ኣፈፃፅሚ ነቲ ዓብዪ ጠንቀምበር ሕጂ በቲ ኣብ መንጎ ፌደራልን ኣብ መንጎ መሪሕነት ትግራይን ዘሎ ምትእምማን እዩ ሕጂ ትንዓና ዘይክምልሰና ሶ ኣብ ክልቲኦም ምትእምማን ተተፈጢሩ ክምለስ እዩ ክተኣማመኑ ይኽእሉ እውን እዮም ማለት በቃ ሕጂ እቲ ማሕበረሰብ ዓለም እውን ያው كنفلت إن إحنا حج خاز الرأي هنا تريهم وطنكم حزبنا أما ودعتها بس يحس تمالي بورت مال زجورو كنا تاتلو لياب كنا حج من تجري فلت إنجن سرودنا إلو أمري تنجرجروس كابنا بانديرنا حزنا هنكيدنا يلولو حزبي سو زخمزي زلزل حزبي نسوفهم متخيلون أبي خير فلتيو أو زلوا توم عنا زبارور ناستيلو ويمزلوا سو كفتر زخيل نجر بتعم كبيديو زي محبرسب عالم تتجنزيو زمان سهل كيت كونسيدر تغيرو هزو انت بتميتسو لي موتين دي زلو زي من لاش كجنزب يخيل يزبل نيشتي تسفى لنا فيدرال منغستم ولا نايكل منغستم زناي موداتا نايسبت اغستي كونسيدر كغوريم زبل تسفى لنا كأخي بلي يقول يوم معناته تحدقوا كلير لي ريالو تجميرون سلازلو مالتي سو بزي مخنيات بسرون كم تقرايون يمالاشتي بكا حجكم ولا هم تقرايتي ريحكم بتعمل حماق كنتاتنا زلنا سو تفزون السينسي قبرو اللي يقولوا السينسي قبرو اللي حجة عامس لازي بلنا يكون عنكم بكا تعاقم تقرايكو ترايو ግን ያው ናይ ፖለቲካ ሕማቕ የብሎ እዚ ኩነታት እዚ ናይ ሰብ ናይ መወዳእታቲ ዝወፅሑ ዘሎ ግፍዒቲ ቀፂሉን ክመፅእ ዝኽእል ፅዑንቶ ብደንቢ ተተጋዊሑና ዓለም እውን ኮንሲደር ተገይራቶ ኣይሲንክ ክንመለስ ኢና ዝብል ተስፋ ኣለና ሕና በቃ ስለዚ ተሓደጉኡ ክርድኡ ወይም ዝብል ትናትና ዓብዪ ዘሎ እምበር ستيلتي مرحلة من تاخذ هذي تخونات خمتو تجلس نهلو جلس ريته وهات تنتاوي اليوم أتي بفيدرال فرم حيل خونه يلو أقدمون أفتسنت إلو لقتوا وريرنا ور خونه يلو جورس الخونه كسكت بحرياوي كسكت لي ولجن أتي صارت أنت تقالسة مرحلات تناي تجراجن أجندو نايو لعلمان نفس الخونه السيك لعلو الجبو السون زاجد أفتونا قدامنا بريزيدنت جيتاتشو نوركزيون تبلعو تجزيتات بأفتو مرحنتون بالنورنا وعلوم زي ما كده حزد ما بريزيدنت ودورده قدامنا تي بكسرح اللي قالوا قل لا سالسة ورحنا دمان خد لنا حز خطايتهم خنيات دبل بزحتو ما قرب له سخاتهم تاي ترديهم لهم أفتو قدمتنا ورا جيجان حز زي مملاس خم محور ستاهم تعزكم له
ያው ሕዚ ከምቲ ዝበልካዮ ያው እቲ ንምእቲ መዓልቲ ኣታ ፕሮግራም ነይራ ናይ ጊዜያዊ ምምሕዳር ተን ዝወፃ ፕሮግራማት ኩለን እታ ናይ መጀመርያ ናይ ምምላስ ተመዛበልቲ እያ ትብል ሕዚ ከምቲ ዝተባሃለ ያው እታ መዓልቲ ትውዳእ ኣላ ማለት እዩ ሕዚ እንታይ እዩ ከምቲ ዓንቶይ ዝበሃል ዝነበረ ሕዚ እውን ኣብ ውሽጥና ዘሎ ፍቱክቱክ ገና ኣይተወደአን እሱ እቲ ምክንያት ስለዚ ከም ተጋሩ ብፍላይ ምስ ላዕላውነት ምስ ምምላስ ተመዛበልቲ ተታሒዙ ናብ ሓደ ኣጀንዳ ከምፅእ ዝኽእል ኩነታት ኣይኮነን ዘሎ ብዙሕ ኣፈላላይ ትፍጠረሉ ንሪኦ ኣለና ማለት እዩ ስለዚ ገሊኡ ካሊእ ቦታ ከይዱ ካሊእ እንዲብል ገሊኡ ሕዚ እውን ከም ህዝቢ ናብ ሓደ እንተዘይመፂና ብፍላይ ድማ ኣብዘን ክፈልያና ዘይኽእላ ጉዳያት ሓደ ኮይና ክንሰርሕ ተዘይክኢልና ሕዚ እቲ ምክንያት ንሱ ኢለ እዩ ዝወስድ ኣነ ምክንያቱ ከምቲ ዓንቶይ ዝበሃል ዝነበረ ተጋሩ ሓደ ክንከውን ከለና ብዙሕ ነገርና ንሰርሕ ስለዚ ሕጂ ተፈጢሩ ዘሎ ድማ ብፍላይ ካብ ፀላእትና ንሕና ሓደ ንዘይምዃን ዝፀዓር ዘሎ ኩነታት እሱ ንዕኦም ፅቡቕ ባይታ እዩ ፈጢሩሎም ስለዚ እሱ ከይዕረና እቲ ዝበሃል ዘሎ ምስራሕ ዝከኣል ኣይመስለኒ ስለዚ ኣብተን ሓደ ክገብረና ዝኽእላ ጉዳያት ሓደ ኮይና ክንሰርሐሉ ንኽእል ባይታ እንተዘይመቻችና ከም ተጋርኖ ሓደ እንተዘይመፂና እቲ ንብሎም ዘለና ብምሉኦም ፕላናት ክፍፀሙ ይኽእሉ ማለት እዩ ስለዚ ኣነ እንታይ እየ ዝብል በቃ ሓድነትና ክጥንክር ኣለዎ ከም ተጋሩ ሓደ ክንከውን ኣለዎ ሓደ ምስ ኮና ኢና ኩሉ ነገር ክንሰርሕ ንኽእል ማለት እዩ ስለዚ እሱ ብዘይምዃኑ እሱ ዝፈጠሮ ኣፈላላይ እሱ ዝፈጠሮ ናይ ፖለቲካ ኣፈላላይ በቃ ግዜና ኣብ ዘይኮነ ሕቱኽቱኽ ይውዕል ኣለ ማለት እዩ ስለዚ ኣጀንዳና ኣጀንዳ ህዝቢ ዘይኮነስ ኣጀንዳ ካሊእ እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ ኣጀንዳ ካሊእ ስለ ዝኾነ እዩ እቲ እቶም ኩሎም ፕላናት ክፍፀሙ ዘይከኣሉ ገረም ዶክተር ንፅሞ ሕዚ ድማ ቅድም ክብል ይኣክል ብልብል መራሒ ሓሳብ ሓደ ሰልፍታት ተኻይዱ ነይሩ ሕዚ ንኻልኣ ግዜ ይኣክል ሓምሻ ክረምቲ ኬንዳ ብልብል ድማ ዕለት 11 ትጅምሩ ከም ዘሎ እዩ ሓበሬታ ዘሎ እሞ እዚ ሰልፊ እዚ ብቀንዱ ላመን ለቕንዐ እዩ ፅቡቅ ኣብታ ንሳኽ መፅያ ኣብታ ናይ ንእሽተይ ንምውሳኽ ብዘና ይምስግና እታ ሕጂ ንሕና ከም ትካል የመለሽ እከለመፀ ብዙሕ ትርጉም የለዎን ቅድም ተገይታችሁ ነይሩ ሕጂ ጀነራል ታደሰ ስለዝወረደ በቃ ስለዝመፀ ንሕና ክናትና ዝብል ኣይኮነን በቃ ጠቕላቲ እንትን ክሳኸት ዝግብኦ እቲ ሴትኣፕ እቲ መሪሕነቲ ሳብ ምንታይ ፎከስ ገይሩ እዩ ዝኸይድ ዘሎ ዋላ ሕጂ ጀነራል ታደሰ ቅድሚ እውን ዝነበሩ እዮም ኣብቲ ዛይ ዝሓለፈ ብዋናነት ከዓ በተለይ ናይ ጉዳይ ተመዛበልቲ እውን ኣብ ምስኦም እዩ ነይሩ እቲ ብዙሕ ግዜ ንፈልጦ ሶ ሕጂ እውን መፅኦም ኣለዉ ተስፋ ኣለና ኦፍኮርስ ያ እቲ እንትኑ ግን በቃ እቲ ናይ ሰባት ምቅያር ዘይኮነስ እቲ ፎከሱ እቲ ናይ ሓድነት ትግራይ ዝብል ረቢ ክስመረሉ ዝግብኦ እዩ ናብታ ሕቶ ክመፅእ ኣብ ዝሓለፈ ይኣክል ኢልና ሰላማዊ ሰልፊ ኣካይድና ናይ ባዕሉ ሒዝዎ ዝመፀ ብዙሕ ፀጋታት ኣሎ እዩ ሽዑ ድምፅና እውን ብዝተፈላለየ መልክዑ ክስማዕ እውን ተገይሩ እዩ ኣብቲ ሽዑ ዝነበረ እቲ ሽዑ ዝነበረ ይኣክል ፎከሱ ክንቱ እቲ ግዜ እሱ እቲ ናይ ፖለቲ ናይ እንታይ ባህል ምስሓብ ነይሩ እቲ ሓደ ቤቲ ሶ እንታይ ኢልና ኩልኩም ይኣኽለኩም ጉዳይ ተመዛበልቲ ጥራሕ ንፎከስ ኣምፂኹም ንዓድና መልሱና እቲ ናይ ፖለቲካ ምስሓብኩም ጠጠው ቢልኩም ናብ ሓደ ንዑ ኢና ፎከስ ጌርና ሽዑ ንባዕልና እውን ኢና ንባዕልና እውን ንሕና እውን ኣብ ኬንዳ ምንባር እውን ይኣኽለና ስለዚ ህዝቢ ንሕና እውን ባዕልና እውን ንዓድና መልሱና ዝብል ድምፅና ንስምዕ ዝብል ፎከስ ዝገበረ እዩ ሶ ሽዑ ኣይ ቲንክ ኦቨርኦል ክንሪኦ ከለና ፅቡቅ ምንቅስቃስ ዝፈጠረ ንትግራይ እውን ሽዑ ብደም ትንትን ኢሉ ዝነበረ ሰብ እውን እቲ ናይ ጉዳይ ተመዛበልቲ ብሓደ መንፈስ ርዩ ብዙሕ ሰብ እውን መፅዮ ኣብቲ ሮማናት ኣደባባይ ድምፁ ዘስምዐሉና እቲ ሓድነቱ ዘርእየሉ ፕላትፎርም ነይሩ ሕጂ ንእሽተይ ፍልይ ይብል በቃ ኣነ ንድዒ ናይ መወዳእታ ሰልፊ ኢና ኢልና እውን ዘለና ከም ትካል ሶ ናይ ሕጂ ይኣክል ኣብ ኬንዳ መንባር ወይ ከዓ ይኣክል ኣብ ስደት ይኣክል ምዝባል ይኣክል እቲ ኣብ ጭቆና ዘሎ ሓራ ህዝብና ዝብል ንናይ ኢንተርናሽናል ኮሚኒቲ ፎከስ ዝገበረ እዩ ሞር
بخميزي يا كاب سنة 13 بجنيفا عبي وعلى ناي UN وصل قد أفريقيا زريلي سو فوكس غورنايو تناي دياسبورا زلو مخاطب دمبيلان فلتف مخاطب زنبر حيلي تو زلو دياسبورا لك أفتي جنوسايد وازنبر حجون وصيو أفتي أخيوا أفتي بري أخيوا نتي ناي UN محورسب تزمت زلو حدقا حمش عامة بيكم دورنا كاب حجون زمت النازل الحدقا بتلي ناي سلام ناي مدفراس حدقا دي بكاتي زروي نجارات نيو سو كبيت نجاري ريلو سترح زي كنا بهمانيتريان درجات مسحون ردات زبها يلون كلن كيدن ينسلزي حزبنا اب صنتتلو زبلت محبرسب عالم نمفلات يوتي وانا علامو تنايت سلفي سو اوتي اوزلو ككلو ناي اوروبا عدتات يمتلي كودناو بيت محبرت بيلوم سو درسون كسمع موز أتدبنا بيتاتون كباوي سو ني بقى وارنينج نقول أنا عالم سي نزمت بتلي نزمت نقول لازم نزمت نايتورنت حدقات توقبلو قبلو قالوا تجيكينو تحتتيهم زبلي ودي مور الستر حزي كنا أو خصهم زولا بمتاع زولكا زيكا بمتاعهم تطبلو وين نقول وعلي بريتوريا كفتسم عبيس عنتو بمحضر أب فيدرال مانكستي سبيشالي أو العالم حجي زي فولتو كده هاجر ندم يوم نلاش كسلزي تي تسعنو فيدرال مانكستي كفلو تقولنا أمزول لنا نوع سبورتيف زخون خا عاوزيون كنا كايد سلزي توزي حجي إحنا حاسبنا يزل لنا سلام واصل فيه توزل كل صغاي تهزبي كسمع تمرت زل خناتاتون كفلت لذي بلايف بون ياو كحلف مستينا يدقزلو سلام وصل فيك اللي تيو لينك غيركا توزلو سايون نحلف كاتي محور سو عالم كيف اللي تام مغور نا انترناشونال ميديا تاتون نسو علينا نساتمون كفرج كونا يوم بروميسات يونالو سو زوزل بدم كله ناي مقاله حجب فقاد وردي تفقيد لنا كل ነገር ጽቦ ይዘሎ በቃ ምንም ኩሉ ሰው ከተሐተተልها እዚ ጉዳይና እዩ እዚ ቪዲዮ ነታትኩም ተከሉን ጽቦ ምትሐዋሪ ዝገብረልና ዘሎ ላዛ ትግርኛ በዚ አጋጣሙን ከመስገን ይደልኝ ሶ እዚኦም ብሙሉኦም ተቢሎም ትለካለኹ በዋናነት ናይ ዓለም ተጽዕኖ ኣብዚውን ሓሲብና ዘለና ህዝቡን በቃ እዚ ጉዳይ እዩ ኩሉ ጉዳያታት ይሁን ደቀነስ ማህበር በናሰይ ትምህርት ቤታት በሙሉ ኣብዘሉ ተካላቱን ዓዲምናና እንዲያም ትናይ መጨረሻ ሕጂታ ካብ 11 እስከ 13 እንዲያ ትናይ መጨረሻ 13 መዓልቲ ወላውዚ ይሁን ሰላም ወሰልፍ ግን ኣብ መላእ ትግራይ ስራሕቲ ኩሎም ጠጠው ኩሉሞ ጉዳይ ተመዛበልቲ ጻውዒት ብሄራዊ ጻውዒትና ናቅረብ ንሓስብ ዘለና ሰው ብሄራዊ ጻውዒትና እንታይ ናብ ሓደ መጽና ከምተ ዝነበረ ሓደ ኮይናት ብቲ ሓድነትና ነውዚውን ሓድነትና ነምጽእ ናብ ዝብል سوزيتي نحن حدنت نتوعلو سلام أو سيلفي كونوزي تي بوانا نزول كهاجين تي فوكسو بتناي international community فوكس جبري جنت سلسته معلتي جنوزي بقى قداي تمازال تطرح كله كريمو بدحريو تي سفتر تصنو نخمت سيلنا تسلسته عالمون نزي بسمو قرم موتي كندو السلفزي لا محبرسب عالم لغنع يرهم لهم او زي ممهر مسكنا طناخركم كتملسوا حدا دحنا في محبرسب عالم طناخر كينو تي ابدغل له لكهم تمخت عينت تناوي مس تግራይ ልካይድ ነበረ تناي دياسبورا حيلي او زاغيتا يتسرح له حدا تسرح ነገር هلاي زوجي له لግዚያም محدار يدما مس فيدرال فرما اكل او زيلو يا سمعي الفولط ነገራት እቱ ሓደ فرما اكل بمنታይ መልክዕ ይኹም ክትፍልጥዎ ብዜና بالحلف ديو ተክሰምዖ ወይስ ልኡል ተዳልዎ ደብዳቤሎ ديو ልኡል ተዳልዎ መግለጽሎ ديو ለው ክበጽሕ ለኽለፍቱ ናይ ፌደራል ልኡ ከታይኹም ተዳሊኹም ለለኹም እቱ ናይ ተፈላለያ ሚድያታት ምጽዋዕ እና ዜና ሽፋናት ተፈላለዩ ነገራት ክባብ ምኻለን ሓደ ዓቢ ነገር ኮይኑ ብፍላይ ግን ከምቲ አንቶ ልወልናዮ ኣብ ክልተ ተደራደርቲ ናይ ፕሪቶሪያ እዮም ለይ ተጎርወሉ ብቀንዲ ድማ ኾነይሉ ለጽቀጣ ሓይልሎ እቲ ናይ ባዕልና ድኽነታት እውን ከም ዘሎ ሲና ስለዚ
لو بمنتا ملكهم أدرس كتجارو تللي له نتو محورسة دجل له ناي دياسبورا تجراي دما ببل له خلاص خم عنش تكفتر يخوم توم دولار غيرهم له صبغ كم سفدت أو تي سلفي كعصر حديث وعصر سلسلة وش تعدلنا دجني وذكر زلا تاني عصر سلسلة خمت عنتو يتقلد زنورت أو دجة أو سويسرلاند أو جنيفا يذكر ያው መበገሲኡ ድማት አንተ ወይ ዝብለ ዝነበረ ያው አው ናይ አፍሪካ ጉዳይ አኼባ ስለ ዘሎ አው ተጽዕኖ ፈጢርካ ነቲ ናይ ዓለም ዝምልከቶ እቲ ናይ ዓለም አካላት አው ብደንብ ጌርካ እሶም ክሰምዑሉ ብዝኽእል መልክዕ ተዋዲዱ ኸይዱ ዝኾነ ጫና ፈጢሩ ዝኾነ ለውጥ ከምጽእ እንታይ ዝበሃልና ብርግጽ ኣብ ደገ ባዕሉ ትየብ ትግራይ ዘሎ ናይ ሓድነትና ፀገም አው ብትቡስን መልክዑ አለ ከምቲ ናይ መጀመርያ ይኮን ብርግጽ afti መኸተ ዝነበረ ሓድነት ዝገርም እዩ እዚ ኮሞይ ኮነን ዘሎ ይረአ ስለ ዘሎ ማለት እዩ ግን ሕጂ ታይቲ ናትና ዓቢ አጀንዳ ጉዳይ ተመዛበልቲ ጉዳይ ስዱድ ህዝብና ናብ ሓደ ከምጽ ይዝብል ሓሳብ ይዘልና ከምቲ አንተ ይዝባሃል ዝነበረ ማለት እዩ ምክንያቱ እዚ ናይ ፖለቲካ አጀንዳ ይኮነን ምምላስ ተመዛበልትና መረበቶም ብፍላይ በዚ ሕጂ ዘሎ ናይ ህዝቢ ስቃይን መከራን ክምለሱን ግድን ስለ ዝኾነ ኣብዚ ብሙሉ ዝምልከቶ ፈታዊ ትግራይ ኣብ ውሽጢ ዓዲ ይኹን ኣብ ደገ ሓደ ክገብረና ይኽእል እዩ ዝብል ከምቲ አንተ ይዝባሃል ዝነበረ ሓበራዊ ናይ ብሔራዊ እንትን ክኸውን እውን ንፅውዕ ስለ ዘለና እሱስ ሓደ ክገብረና እዩ ዝብል ሓሳብ እዩ ዘለና ሕጂ ኣብ ዝተፈላለየ ከባቢ ኮሚቴታት ኣሎ እዚ ሞቢላይዝ ዝገብር ኮሚቴ ኣሎ ብደገ ዝተዳለወ ከም ትካል እውን ማለት እዩ ስለዚ ኣብ ሕድሕዱ ኣብዛ አጀንዳ እዚ ሓደ ኮይኑ ክንቀሳቀሰሉ ዝኽእል ዝተፈላለዩ ስራሕቲ ይስራሕሉ እዩ ብኮሚቴታት ደረጃ ማለት እዩ ስለዚ ያው ኣብዚ ሓደ ተዘይኮይኑ ያው ከም ትግራይ እውን እንትን ምግባር ይኸብድ እዩ ማለት እዩ ስለዚ ንሱ እቲ ናትና ዋና እንታይ ዝበሃልና ኣብዚ እኔ ኣነ እንትን ክብል ዝደሊ ምናልባት ዶክተር ሙዝ ሓሳብ ታለ ገረም እንድሕርዚ ደድሕር ሰልፍዚኸ ታይ ስጉምቲ ወይ ድማ ታይ ንምዝርግሕዎም ሓሳብ ኣለኩም እዚኣ ብጣዕሚ ክሪቲካል ኣተ ህዝብና እውን ዛሕታ ኩሉ ዛሕተና ኦኬ ሰልፊ ታይ ሞ ብድሕሪያስ ታይ ታይኹም ክትገብሩ ዝብል ንኽትምልሳ ብጣዕሚ ተጨነቕ ሕቶ ኤግዛክትሊ እዚ ይብልካ እውን ይባላ ከባድ እንዳ እቲ ምድላው ሕጂ ፅቡቅ እዩ ዘሎ እቲ በተለይ ሕጂ በቃ በቢ ሃገሩ ኣውሮፓ ኮሚቴ ኣለውና ንዑ ዝመርሓ ዓብዪ ኮሚቴ ኣለዎ ናይ ደገ ዓብዪ ኮሚቴ ኣሎ እዚ እውን ዓብዪ ኮሚቴ ኣሎ ምዝገባ ኦልሞስት ካብ ጀኔቫ እንዲሁ ካብ ጀርመን ስዊዘርላንድ ሆላንድ ኩሉ ዘሎ ሰብ ኦልሞስት ይምዝገበሉ ብዙሕ ሰብ እውን ይምዝገበሉ ያው እናተመዝገበ ቅድሚ ወርሒና ጀሚርና ኣብቲ ኣብ ደገ ሰላማዊ ሰልፊ ትገብር ስለሆነ ቅድሚ ወርሒ ስለተፍልጥ ቅድሚ ወርሒ ምንቅስቃስ ጀሚሩ ህዝቡ እውን ተወዘለ ማሕበረሰብ እውን ያው ታይም ኣረንጅ ገበስ ሶ ኣብ ድሓን ምንቅስቃስ እዩ ዘሎ ኢልና ኢና ንግምት ኣብዚ እውን ምንቅስቃሳት ከምቲ ሓንቲ ወይ ዝተባሃለ ብደብዳቤ ንኩሉ ኣፍሊጥና ኢና ኩሉ ማሕበር ኩሉ ውዳበታት እና መንግስቲ ያው ተፋዶም ስለዝተረኸበ ቀጻላይ እውን ንገብሮ ነገራት ሚዲያታቱን በቀዳማይ ዓዲምና ሚኒስትሪ ሚዲያን ይርከቡ እና አክቲቪስታት እውን ዓዲምና ብደንብ ብሪፍ ጌርና ኢና ሶ ኣብዚ እውን ጽቡቅ ዘሎ ብድሕሪኡ እንታይና ክንገብር ከምዚ ሲቪክና ከም ሲቪክ ማሕበር ያው ኣለና ናይ ሊሚቴሽን ኣለና ባንክ የብልና ታንክ የብልና ያው ድምፂ ምስማዕ እዩ ግን ብድሕሪኡ ንገብሮም ነገራት ናብ ህዝብና ኢና ክንከይድ ያው እሕና ቪክቲም ስለ ዝኾና ከምዚ እሕና ስኢልና ናይ ቁፃር ገለ ዘይኮንናስ ደቂ ምዕራብና ነንሱን ናቲ ሕጂ ቤተሰበይ ሱዳን ኣብ ሊብያ ኣብ ግብፂ ናብዚ ኩሎም አይዲፒ ዘሎ ናይ ምስግንም ከምኡ ማለት እዩ ስለዚ ኣነ እውን እንታይ ክገብር ከም ዘለኒ ክውስን ግን ናብቲ ህዝቢና ክንከይድ ኦኬ እዚ ናይ መወዳእታ ሰልፊ ጌርና ኣለና ንዓለሙ ነቕሪባትና ኣላ እንታይ ክንገብር ዝብል ህዝቢ ባዕሉ ክውስን ክኽእል እንድሕር መንግስቲ የለ ማለት እዩ ንመንግስቲ ናሕቶ ነቕሪብና ግን እናሞትካ ኣይትነበርን እዚ ፍሉጥ እንዲ ብስሩ ሰብሲ
ሕجنا بتميت حد اللو طعمي زنا دكا ነገር ዘقلዱ ሰባት اللو ግን መለሲና ከንሎ ተለስ ጦርነት አይተብሉ ጦርነት ደም ደለም አደህም ለስ ይብሰሪ ሰላሚና እንደሊ ብጣዕሚ ዝሕረቕ ከም ተማዛዋላይ ኮይን ካትሪት አለ ንገዛኻ ከመለስ ማለት ጦርነት ምድላይ ይኮን ታ ጦርነት ካባና ለዓሊ ዝፈልጣ ሰብ የለን ከም ተማዛበልት በታ ጦርነት ማንያት ይላ ተማዛበልና በአ ምክንያትና ዘይአተና ናፍታ ገዛና ሶ ጦርነት ሚና ከማንም ለዓሊ ሴንስ ነገሩ ግን አውታ ዘሎ ጣሚ ሶት حنا حجي ገዛና እንከይድና حجውን ክንቅጥና ገዛና እንከይድና በርግጠኝነት ካህ እንከይድና معز صباح دحر صباح عملت كنت عامل 3 عام شركه برينتنج كتكبرت لها ግን ገዛها ተመንጥል ካን ዘላለም ይዝነብር ንሱ ጥራህ ዘይኮነሲ نعيس بطميت لحشكا بطيت ينهج تشويز بينا يتموت أينا يخف وانا عيما بطيت موت بحشن بطميت سوز موزول طميتي نابلي زغط لك نا ساقي سو معلتاوي صبصا مننا خم تايبال كبومل اي دي بي ابشر زلو ل10 8 اي دي بي 10 3 اي دي بي اب سودان زلو فتي تسمعت لها بطيت موت تمرص ولد ساعتنا زنينا ساعت እዚ ማለት ጦርነት ማስቃስ ማለት ይሆናል ጦርነት በፍጽም አይደለም በፍጽም ጦርነት ተላዕላሲት ናይ መጀመሪያ ዘሃለው ሰብ ተአይዲክ ብዘሉት ተማዛበል ህዝብ እዚ በደንብ ይናን حنان ፎልጥ ግን በቃ ታጥይት በዚህ አትያበስ ጣት ለከ በሐንሻ ትሜት ህዝብና ግን ማልታው ህዝብ በቃ ዘሎ ማልታው ሪፖርት ነና ከባይዲክ ማልታው ሰብ ይሞት በትሜት በሕማም ولدنا بتلعب بيتس بمول ولا يلو نحن حج كوات تمشناس عبي زي بلنا نحن الناس كم عرب كم كل ما حصانتي توليدو حصان من صباحيت الموزل سو ازي موت زي اين موت نحن تنتون يا اخي كال سو سب معلتاونا موت بتميت منسي يغرمك ايو ازو اي دي بي ريبورت لكمنا كاوسودان بزح منسي مسمو اما على السادي عنده يتمزجوس باسبورت دقاف يحتت باسبورت خدم مالتي كاوسودان موسيقى عنده مكرم ثم نسي نعطي عرفته يلو انا في السودان ينير تورنت اسكافجي حمد حمش عملت تملسنا امس سو السودان زنور بمولهم يلو عرفتي كيبسن ليبيان يوتن حليفه سو احنا ابزي تشويز ابزي يعني كومزيلكا اي نبرم بفصم بقى كومزي تشويز غورني سو انت اي خبل زبل ياو انت اي خم زبل ياو تا احنا ممكن نوصل ስለዚህ نخيل بس حزبنا قريبنا حزبنا عدلنا تا حزبنا زدليا حدا كلتا سلستيلنا نام منغسينا بزي اغاب انا خناتو زندلي ويكاتوس حج زري نغراتو نيخبل يدل رمو حتوزي طرحناي كان زوا معرب تمزاول حتى طرح هنا وملكي ناي ملا حزب تግራይ اوشتي هالو ابدك ناي كله تግራዋይ حتى يو ناي كله تግራይን حزب تግራይ ዝወጽሕ ዘሎ በደል ዝፈቱ حتى ኢለ ይልወስድ እዚ ዝድምጽ እዚ ናይ መላ ትግራይ ክኾን ብደብዳቤ ታጽሑ ነው ካብ ደብዳቤ ብልሸገረ ካልኦት ጥንክርዎ ነገራት ልሙሳኽ አፍተን ለለዋ ማዓልትታት ታይልሐሶኩም ኣሎ ዘጋጣም ዝክትሐልፎ ትደሊ ነቱ بفلات أترمي مللو تداري حيلي فدرال دما هنتاتو ما جاش كمال سلقبو لو أخذ تائخهم كتولو يعني خلت حتى دراري بين له صبوا ياو هزين إحنا كم تستبعله تي سلفنا أكلنا يمول وهزو تقرأي خوينا صارنا قبل زلنا مالتي بسرون ياو مملاس تمزاولتي ناتنا تحزي كونس ناي كل كخون ناي مول تقرأي كخون كم تعنتو يزبال زنارة بدو دابي سواع ناي منقصة أكلات ودابتات بمولان بدو دابي ملكة عفلتها يوناينا حزونا ميدياتات سينا نزلنا لذي أبزي سلامة وسلفزي ناي دو تمزاولي ناي إيروب ناي زلامبسا ناي سلمتي ناي زو كل تمزاولي له لذي نعون زملكة سلازخونا صاوعتنا كله تمزاولاي ناي وشت عبد زلو أو سلامة وسلفزي تساتفو دمت ناي تزوك خونا ندلم لذي زين مقار ياو تمزخدنا يوم تم ميدياتات بورقات ملكة زخدو
ዝጥራحون ኣይኮነን ናይ ደገውን ዝተፈላለዩ ሶሻል ሚዲያ ከምታ አንቶይ ዝበሃል ዝነበረ ዝተፈላለዩ ናይ ትዊተር ካልኦት ነገራት ኢንፎርሜሽን ሊንክ ናተገበረ እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ ናይ ኩሉ ትግራይን ፈታው ትግራይን ብሙሉ ክኸውን ናይ ዓለም ክኸውን ምክንያቱ ከምታ አንቶይ ዝበሃል ዝነበረ እዚ ሰላማዊ ሰልፍ እዚ ናይ መወዳእታ ክኸውን በቃ ንሕና ካብ ሕጂ እንድሓር ሰላማዊ ሰልፊ ዘይኮነስ ኣብ ገዛና ክንከይድና እንደሊ ስለዚ ተግባሪና ንፅበ ዘለና ማለት እዩ ስለዚ እሱ ስለዝኾነ ሙሉእ ዓለም ክንቀሳቀሰሉ ብዝኽእል መልክዕና ዋዲድና ንኽእል ዘለና ያው ንፌደራል ክንብሎ ንደሊ ያው ንሕና ኣካልቲ ኢትዮጵያ ኢና ሶ ብኻሊእ ባህላ ንሕና እውን ናይ ህዝቢ ኣካል ኢና ስለዚ በታ ውዕሊ መሰረት በታ ዝተፈራረሙ መሰረት ናብ ተግባር ኣትዩ ገዛና ክንምሰና ጥራሕና እንደሊ ማለት እዩ ስለዚ እዚኣ ኢና ክንብሎ ንደሊ ብርግፅ ያው ይርአ ኣሎ እቲ ናትና ኩነታት እቲ ናትና ፀገም ከምቲ ዓንተወይ ዶክተር ዝብሎ ዝነበረ ሙሉእ ዓለም እውን ይዘራረበሉ ዘሎ ፀገም ግዜ ዝህብስ ካብ ዘይኮነ ከምቲ ፈራሚ ኣካል እውን ምዃኑ ብቁልጡፍ ናብ ገዛና ክመልሰና ኢና ንላቦ ማለት እዩ ተረፈት ፅቡቅ ከምቲ ዝበሎ ያው ደብዳቤታት ጽሒፍና ኣቲና ግን እንደገና በአካል ንኸይድ ኣብ ኩለን ቢሮታት ኦልሞስት በፅሕና ኢና ሶ ኣብኡ ከመይ ድምፂ ኮና ከመይ ክሕግዙና ከም ዘለዎም እውን ናተዘራርብና እቲ ጉዳይ ሲ ናትና ኣይኮነን በቃ ናትና ኢኒሽቲቭ ንወስዶ ግን ናይ ኩልኩም ናትኩም እዩ እንዳበልና ኢና ንዘረብ ዘለና ስለ ኣብዚ ሕጂ ንሕና ከም ብሄራዊ ግዴታ ናይ ማንም ሰው እና ናይ ማንም ትካል ምዃኑ ኣብዚ ተዚ ሓጊዝኩምና ሲ በቃ ብሄራዊ ትንኩም ከም ዘይተዋፅኦ ካብ ኢና ኮንሲደር ንገብሮ እንዳበልና ኢና ንንቀሳቀስ ዘለና ሶ ብኡ መልክዕ እዩ ትንቅስቃሴ ለምሳሌ ንሕና እንደሊ ሕጂ ተምሃሮ ኣብዚ ኣለዉ ተምሃሮ ግን መፅኦም ድምፆም ሓወይ ኣይተምሃረን 5 ዓመት ሙሉእ መቐለ ሕጂ ካብ ዝተፈላለዩ ከምኡ ኣሬንጅ ንገብርና ከምኡ ኢሎም ሲ ድምፆም በብኩሉ በብሴክተሩ ነጋዶም ሕሞራት ፈልጥ ብጣዕሚ ብዙሕ ኢንቨስተር እዩ ዘሎ ብዙሕ ነጋዳይ ነው ሶ መቐለን ከባቢያን ዘሎ ነጋዳይ በቃ ዕረክተይ ኣብ ኣይዲፒኤም ዘለዉ ነጋዶ ክንግደሎም ሓረስታይ ሕሞራት ፈልጥ ያለ 500,000 ሄክታር ዝሓርስ ነበረ ትራክተር ዝውን ኩሉ እዩ ሕጂ ኣይዲፒ እናለመነ እዩ ዝብል ዘሎ እቲ ናቱ እንታይ ዝበሃል በዓል ዋና ኮይኑ ድምፁ ከስምዕ ብዝኽእል መገዲ ናቱ ምንቅስቃስ ንገብሮ ዘለና ንመንግስቲ እውን ንሪኦ ኣለና በቃ ሰብ ዓቕሉ ወዲዩስ ክኸይድ የብለ ኣሎ ንብሎ ኣለና ክኸይድ ናብ እግሩ ዘምርሖ ኣብዚ ከንታይ ኢኹም ክትብሉ እንታይ ኢና ኢልና እውን ትሕቶ እውን ነቕርብ ዘለና ሶ በዚ ደረጃ እዩ እቲ ምንቅስቃስ እስካብ ሕጂ ረኸብናዮም ኣካልና እዩ ስራሕና እዩ ኩሉ ዝከኣል ክንገብር ኢና ዝብል ምላሻት ኢና ንረክብ ዘለና ካብቲ ፍቓድ ጀሚርካ ምንም ዕንቀፍና ንፍቓድ ክንብል ዘለና እንዲያምቲ ዘሎ ኩነታት እናተፈለጠ ግን ጉዳይና እዩ ዝብል ካብቲ ናይ ከተማ መቐለ እውን ካብቲ በተለይ ዝምልከቶ ኣካል ፍቓድ እውን ብጣዕሚ ፅቡቅ ተቐቢሎምና ፅቡቅ ምንቅስቃስ ኢና ንሪኦ ክንሪኢ ማለት ተረፈነ ጥቅልሉ ዝተኸበርክንን ዝኸበርኩምን ተኸታተልቲ ላዛ ትግርኛ ንሎሚ ኣብ እዋናዊ ዛዕባ ማለት እውን ይኣክል ሓምሻ ክረምቲ ኣብ ኬንዳ ብዝብል ዕለት 11 ጀሚሩ ክሳብ 13 ዝፀንሕ ሰልፊ ምክንያት ምግባር ምስ መምህር ምስግና ዘርኡ ኣካይዲ ስራሕ ማሕበር ፅላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይን ምስ ሙኡዝ በርሀ ዶክተር ምክትል ፈፃሚ ስራሕ ዝገበርናዮ ውግዒ ተዛዚሙሎ ሰላም